Okay, I think we should start. مساء الخير يا جماعة. أهلا وسهلا فيكم بجلستنا الثانية عن موضوع صحة الفم والأسنان. مثل ما كتير منكم صاروا بيعرفوا نحن جلساتنا أسبوعيا إن شاء الله حتكون بمواضيع متعددة. كل يوم أربعاء الساعة 7 حنكون لايف على فيسبوك وعلى زوم، فتابعوا صفحتنا على الفيسبوك، كل الإعلانات عم ننشرها هنيك. لحد الآن صرنا عاملين جلسات عن النظام الصحي في بريطانيا. هي جلستين صرنا عاملين عن صحة الفم والأسنان. عملنا أكثر من جلسة عن النظام التعليمي كمان، منها خيارات الدراسة في الجامعة، وعملنا كمان جلسة عن الاختصاصات الهندسية ودراستها ومستقبلها المهني. إن شاء الله الأسبوع الجاي الجلسة إن شاء الله حتعجبكم، حتكون عن الاختصاصات الطبية بالجامعة، دراسة الطب في بريطانيا للطلاب ومستقبلها وشو متطلباتها يعني الحاجات اللي لازم يعرفها الطالب السوري اللي بده يدخل على الجامعة كلية الطب في بريطانيا. معنا اليوم مثل الأسبوع الماضي طالبتين سنة رابعة بجامعة مانشستر، هن كندا عواد والثانية ميرا. راح يحكوا لنا اليوم عن مواضيع كمان أخرى متعلقة بصحة الفم والأسنان، فراح سلمهم الميكروفون. Over to you. Good evening, everyone. مساء الخير. So I'm Kinda, and you met me last week. And this week we're going to be talking about mouth cancer, as it's the Mouth Cancer Awareness Month. مساء الخير جميعا، اسمي كندا عواد والتقينا الأسبوع الماضي. هالأسبوع رح نتحدث بشكل أساسي عن سرطان الفم، لأنه هذا الشهر هو مسمينه شهر التوعية بالسرطان. Today we're going to cover how to spot mouth cancer and what are the risk factors of mouth cancer. رح نغطي النقاط التالية. أولاً كيف تعرف علامات ظهور سرطان الفم. ثانياً شو هي العوامل اللي بتزيد خطر الإصابة بسرطان الفم. Hi guys, I'm Tanya. I'm going to be talking about the effects of smoking on your oral health and the effect of diet. مساء الخير، اسمي تانيا. اليوم راح أتحدث عن موضوعين. الأول هو تأثير التدخين على صحة الفم، الثاني هو تأثير الحمية الغذائية أو نوع الغذاء على صحة الفم أيضا. So I'm just going to start with some facts about oral cancer, and these are all real facts from last year. رح نبدأ بذكر بعض الحقائق عن سرطان الفم، وهي الأرقام كلها حقيقية وأحدث أرقام من العام الماضي يعني. So to start off, the percent of mouth cancer in relation to all other cancers is 2%. So mouth cancer makes up 2% of all other cancers. بداية نسبة السرطان من بين كل السرطانات، سرطان الفم بين كل أنواع السرطان المختلفة هي 2%. Another fact is that the number of people diagnosed with mouth cancer last year was 8,722, which is one person every hour. الحقيقة أو المعلومة الثانية هي إنه عدد الأشخاص اللي ظهر معهم سرطان الفم السنة الماضية كان 8722 بمعدل شخص واحد كل ساعة. And that increased by 58% in the last 10 years. وهذا الرقم هو ازداد بنسبة 58% خلال 10 سنين الماضية. Sadly, the number of people who lost their lives to mouth cancer in the UK last year was 2,702. وكان للأسف عدد الناس اللي توفوا بسبب مرض سرطان الفم في بريطانيا السنة الماضية 2702. And this is why we're doing the talk this week, because we want to increase the awareness about mouth cancer, because the awareness on the risk factors of mouth cancer is very low. It's as low as 16%. وهذا أحد الأسباب اللي نحن عاملين هي الجلسة، هي لزيادة الوعي بمرض سرطان الفم. والحقيقة إنه نسبة الوعي بمرض سرطان الفم والعوامل اللي بتؤدي له منخفضة جدا، هي بس 16%.
and the percent of cancer appearing is mostly on the tongue and the tonsils. So 58% of the mouth cancer are seen on the tongue and the tonsils. بالنسبة لمكان ظهور سرطان الفم، فهو بشكل أساسي أو أكبر نسبة تتوزع على اللسان واللوزتين، وهدول بشكل 58% من كل الإصابات بسرطان الفم. And a general fact is that mouth cancer is twice as likely to happen in men than women, but reasons about why has not been fully discovered yet. معلومة أخرى إنه الرجال نسبة إصابتهم بسرطان الفم هي ضعف نسبة النساء، والحقيقة لسه لهلأ ما اكتشف العلم سبب واضح لهي النسبة الكبيرة. So this is just showing where mouth cancer appears or where can it happen. As yeah. بهذا الرسم أو بهذا السلايد حنشوف وين بيظهر سرطان الفم. As you can see, mouth cancer can happen in a lot of the most places you can see is the tonsils and the tongue. مثل ما ظاهر بالصورة في كتير أماكن ممكن يحصل فيها سرطان الفم، ولكن إذا بنطلع على النسب بنلاقي إنه أكبر نسب هي موجودة على اللوزتين وعلى اللسان. So for men, dark blue, the highest is in tonsils, and for women, the highest is on the tongue, but it can also happen around the lips, the palate, the gum, and other parts of the mouth. بالنسبة للرجال اللي هن اللون الأزرق الغامق، أعلى نسبة إصابة عم تكون باللوزتين عندهم 27%. النساء اللون الرمادي أعلى نسبة إصابة عم تكون باللسان هي 22%، ولكن السرطان ممكن يظهر بأماكن أخرى مثل الشفتين، مثل سقف الحلق، وأماكن أخرى بالفم. So it's very important to check yourself because the earlier you detect it, the better, and then the more likely you're going to treat it. لذلك من المهم إنه الشخص دائما يتفقد فمه بشكل منتظم، لأنه الاكتشاف المبكر للسرطان من أهم عوامل العلاج له. So if you have ulcers that don't heal within 3 weeks, or you have lumps or swelling in the mouth or head and neck region, you should get it checked out and go to the dentist. فمثلا العامل الأول إذا كان عندك تقرحات أو بثور في الفم ضلت أكثر من 3 أسابيع وما شفيت، لازم تسأل طبيب. وكمان إذا ظهر عندك كتل أو تورمات بالفم أو الرأس أو منطقة الرقبة، كمان لازم تستشير طبيب. Another thing is if you had red and white patches in the mouth, you should also get it checked out, or if you have numbness of tongue or other areas of the mouth. عامل ثاني هو ظهور بقع بيضاء وحمراء في الفم، لازم تستشير طبيب. وعامل آخر أيضا هو الشعور بالتنميل، يعني بعدم فقدان الإحساس باللسان وأي مناطق أخرى في الفم. Another thing is if you have any persistent hoarseness. So like change in the voice, for example, it's a bit deeper than usual. نعم، إذا حصل عندك تغير في الصوت بشكل طويل أو مستمر، بحيث مثلا صار الصوت أتخن، فكمان هذا مؤشر. So it's just very important that if you have any of these symptoms, you need to get it checked out as soon as you can. Call your dentist or call your GP. كمان مرة ثانية ضروري جدا الواحد ينتبه لهي العلامات ويتابعها، وفي حال لاحظ أي منها إنه يتواصل بسرعة مع الجي بي، مع الطبيب العام، أو مع طبيب الأسنان. So this is just asking you, do you examine your mouth once a month? Because a lot of people forget to look at their mouth for mouth cancer, and it's really important to check your mouth at least once a month for 2 minutes. هون في سؤال على هذا السلايد، إنه هل أنت تفحص فمك مرة في الشهر للكشف عن سرطان الفم؟ كتير ناس ما بيعملوا هذا الشيء، وهو ولو بتعمل هالشيء مرة بالشهر هو بياخذ منك دقيقتين بس. هذا الشيء كتير مهم
بالكشف عن السرطان بوقت مبكر. So now I'm just going to go through how to check your mouth and self. And to do that, you need 3 things. طيب نتحدث هلا عن طريقة كيف كل شخص هو يتفقد فمه للبحث عن علامات السرطان. حتى تعمل هالشيء بدك 3 أشياء. It's very important to have light, clean hands and a mirror. بدك ضوء وبدك ايديك يكونوا نظاف وبدك مرآة. So this is from the Mouth Cancer Foundation itself, and it just tells you how to check your oral mouth, and I'm going to go through it slowly. هاي المعلومات بهذه السلايد مأخوذة من منظمة Mouth Cancer Foundation المختصة بهذا الموضوع، وهي بتشرح بالتفصيل كيف يتم الفحص. So first of all, it's very important to look at your face and to see if there's any swellings on your face. أولاً انظر إلى الوجه ولاحظ ابحث عن أي انتفاخ أو تورم في الوجه. Turn your head side to side to see if there's any swellings on the sides, because sometimes you can miss that. بالإضافة إلى هيك يعني دور وجهك لليمين وعلى اليسار حتى تتأكد إنه ما في أي انتفاخ من الجهتين. Another thing, so the next thing is the neck. So it's very important to place your fingers under your jaw here and just to feel if there's any swellings or anything that's abnormal. النقطة الثانية هي الرقبة. لازم الشخص يوضع إيديه تحت رقبته ويتفقد إذا تحت خط الفك إذا كان في أي انتفاخات أو تورمات. And then the third thing is looking at your lips. So as you can see in this picture, just checking if there's any ulcers, anything that looks different, any swellings. النقطة الثالثة هي الشفتين. من داخل الشفتين مثل مظاهر بالصورة بنقلبهم وبنطلع نشوف إذا كان في شيء مثلا تقرحات أو بثور أو بقع بيضاء أو حمراء. And if you have any swellings or any ulcers, make sure you monitor it and see how long you've had it for and when it is, like if it disappears or not. إذا شفت أي شيء من هاي الانتفاخات أو الأشياء ذات اللون المختلف تابعها وشوف قديش بيمضي وقت إذا راحت ولا ما راحت. تابع قديش صار لها موجودة. So the next thing is looking at your gums which surround your teeth and to see anything unusual, any swellings. النقطة اللي بعدها النقطة الرابعة هي اللثة. بدنا ننظر على اللثة كلها ونتفقدها إذا كان فيها أي انتفاخات. The fifth thing is to look at your cheeks. So just open your mouth and pull your cheek out and just see if there's any swellings, white patches, red patches, any ulcers. النقطة اللي بعدها هي الخدين. نمسك الخد مثل مظاهر بالصورة وبنفتحه ونحاول نشوف إذا فيه أي بقع بيضاء أو حمراء أو أي تقرحات أو بثور. And another thing is the tongue. So make sure you stick your tongue out and move it up and down and to the side to see if there is any swellings and ulcers or even change in the color. النقطة اللي بعدها هي اللسان. لازم تمد اللسان إلى الخارج وتفتله إلى اليمين واليسار، ترفعه لفوق وتنزله تشوف حوله كلياته، يعني إذا في شيء كمان انتفاخات أو بثور أو تقرحات أو تغير باللون. And so the final thing is to look at the floor of the mouth. So make sure to put your tongue up and look if there's any swellings at the floor of the mouth and the roof of the mouth. آخر نقطتين هن أسفل الفم يعني تحت اللسان، المنطقة تحت اللسان، وسقف الحلق نشوف إذا كان فيهم هن نفس النقاط، يعني إذا في تغير باللون أو انتفاخات بالمكانين هدول. So to reduce the number of cases of oral cancer, we need to recognize and understand the causes and reduce the risk factors. لحتى نقدر نسيطر على الأعداد الكبيرة من مصابين سرطان الفم،
لازم نعرف شو هي المسببات يلي بتعمل سرطان الفم. So the main risk factor is smoking. Around 2 out of 3 cases of mouth cancer are directly related and caused by smoking. العامل الأهم والأول هو التدخين، لأنه حوالي 2 من كل 3 حالات سرطان الفم لها علاقة مباشرة بالتدخين. Another thing is drinking alcohol. So if you drink excessively, that could cause, and that is around like 1/3 of all the mouth cancer cases. الموضوع الثاني هو موضوع شرب الكحول. الكحول مرتبط بثلث إصابات الفم، سرطان الفم. Another thing is age and gender. So as you get older, our cells change and our DNA becomes more damaged. That can be due to environmental reasons or natural processes. العامل اللي بعده هو عامل السن. مع التقدم بالسن بيصير خلايا الجسم بتتعب والDNA ممكن يتخرب، وهذا الشيء يعني بيصير لعوامل مختلفة، فهذا له علاقة كمان بسرطان الفم. And a figure from the Oral Health Foundation was that 78% of cases of oral cancer were for people 55 years old and older. في إحصائية من نفس المنظمة اللي ذكرناها قبل شوي بتقول إنه 78% من الإصابات سرطان الفم هي عند أشخاص فوق سن 55 سنة. هذا عامل السن. And one of the risk factors is HPV, which is the human papilloma virus, which is a virus and just increases your chance of getting oral cancer. في عامل أيضا هو اسمه HPV، هو فيروس بيصابوا فيه بعض الناس، وهذا بيرفع نسبة الإصابة بالسرطان الفموي. And the other risk factors are betel nut chewing, chewing tobacco, smokeless tobacco, poor diet, X-ray, and maybe overexposure to the sun, or even family history of cancer. في عوامل أخرى متعلقة بسرطان الفم، منها مضغ. في شيء اسمه مضغ البيتل نت، أظن هذا بيشبه القات يلي بيمضغوه باليمن. كمان مضغ التبغ، في ناس بتمضغ التبغ مضغ ما بتدخنه. في شيء كمان التبغ بدون تدخين، بدون دخان. كمان سوء التغذية، أو يعني يكون واحد نوع الغذاء اللي بياكله ما هو صحي. التعرض للأشعة السينية، أو حتى التعرض الزائد للشمس. وأخيراً العوامل الوراثية العائلية. And now it's over to Tanya, who will be talking about smoking. Hi, yes, I'm going to be talking about smoking now. طيب راح نتحدث هلأ عن التدخين مع تانيا. So as a smoker, you're likely to die 10 years younger. المعلومة الأولى، المدخن احتمال وفاته هو أنه يتوفى 10 سنين قبل العمر المتوقع له. As well as this, smoking increases your risk of cancer, heart disease, and respiratory problems. بالإضافة إلى ذلك إنه التدخين بيرفع احتمالات الإصابة بالسرطان وأمراض القلب وأمراض التنفس. Smoking can also lead to other type of diseases like stroke, blindness, and heart disease. ممكن كمان التدخين يؤدي إلى أمراض أخرى مثل الجلطة الدماغية، مثل الإصابة بالعمى وأمراض القلب. So the way how smoking affects your dental health is that, as you mentioned earlier, it can increase the risk of oral cancer. نعم، تأثير التدخين على الفم بشكل مباشر هو كما ذكرنا قبل شوي، إنه بيزيد احتمالات الإصابة بسرطان الفم. As well as this, as a smoker, you have an increased severity of gum disease. So as you can see in the picture. كمان مثل ما شايفين بهي الصورة، التدخين بيرفع نسبة الإصابة، أو حتى بيخلي المرض أسوأ، مرض أمراض اللثة، إصابة اللثة. And finally, as a smoker, you have poor wound healing. So that means if you have an injury, it will heal a lot slower than non-smokers. وأخيراً المدخنين عندهم
شفاء الجروح بيكون أبطأ، فأي إصابة في أو حتى التهاب بيطول عندهم حتى يشفوا منه. So here are some of the tobacco-containing products. We have shisha, also known as hookah, goza, and hubble bubble. التبغ يمكن استهلاكه طبعًا بعدة طرق غير السجاير. في عندنا أول شيء الشيشة أو المعروفة بالأرجيلة. Then we also have betel nut, pan, or gutka. This is basically processed tobacco with sweetness, and it's in like a plant in a leaf. في كمان منتج هو مأخوذ من التبغ معالج وحاطين له محليات يعني اسمه betel nut مثل ما شايفينه بالصورة هي اللي تحت. And then another form of tobacco is chillum, which is basically heated tobacco that you can smoke through a pipe. في نوع تاني من التبغ اسمه تشيلم، هو بيتسخن ببايب مثل غليون يعني مثل صورة هذا العجوز اللي على اليمين، وبيتدخن بيسخنوه تسخين مو إنه بيحرقوه حرق. So as shisha is becoming a big problem in our society, I've gone into a bit more detail about it. بسبب انتشار الواسع للشيشة مؤخرا وهي مشكلة عم تزيد انتشارا بمجتمعنا، رح نحكي عنها بشكل مخصوص. So with shisha, you have a water pipe, and which is used to smoke the tobacco, and it can come in different flavors. الشيشة هي عبارة عن جهاز يعني بدخن الواحد فيه التبغ بعد ما يمر الدخان بالحوجلة المائية اللي بالأسفل، وفي له نكهات متعددة. So the health effect of shisha is that shisha smoking can increase the risk of cancer because charcoal that's used to burn the tobacco can produce a high level of toxic substances that can be inhaled through the smoke. الآثار الصحية السيئة للشيشة تتضمن أولاً إنه بترفع نسبة الإصابة بالسرطان، لأنه الفحم اللي بيستخدم بتسخين أو حرق التبغ بينتج عنه نسبة كبيرة من المواد السامة مثل أول أكسيد الكربون. As well as this, the tobacco, when it hits your mouth, it can irritate it and again increase the risk of cancer development. كمان لما الدخان بيدخل الفم بيعمل تهييج للفم أو ممكن هذا الشيء كمان يرفع نسبة أمراض سرطان الفم. Shisha can also contain nicotine in it, making it addicting. كمان تحتوي الشيشة على النيكوتين وهو هذا عامل يؤدي إلى الإدمان. And also, when the shisha pipe is passed from smoker to smoker, it can increase the risk of spreading infections. كمان تبادل أنبوب الشيشة بشكل غير صحي ممكن يؤدي لانتقال الأمراض بين الأشخاص اللي عم يستخدموا نفس الشيشة. So many users may think that shisha is less harmful than smoking. However, shisha can have the same health risk as cigarette smoking, if not worse. في كتير ناس بيظنوا إنه الشيشة هي أقل ضرراً من التدخين، لكن الحقيقة إنه هي لها نفس تأثير التدخين إن لم يكن أسوأ منه. Because of the way shisha is used, a lot more toxic substances are absorbed. بطريقة استخدام الشيشة تعني إنه الكمية المواد السامة اللي بتمتصها الجسم بتكون أكبر. So, for example, an hour-long shisha session will involve around 200 puffs, while smoking cigarette on average would involve 20 puffs. فمثلا الشيشة ساعة واحدة من تدخين الشيشة تتضمن بالمعدل حوالي 200 سحبة يعني سحبة دخان، بينما السيجارة عادة بيكون فيها 20 سحبة بس. Also, the amount of smoke that is inhaled during a typical shisha session can be up to 90,000 milliliters compared to when smoking a cigarette, where you inhale about 500 to 600 milliliters. كمان كمية الدخان اللي بيستنشقها الشخص بجلسة شيشة واحدة ممكن توصل لحد 90,000 مليلتر، بينما السيجارة الواحدة فيها بين 500 و 600 مليلتر.
As well as this, there's shisha that's available that has no tobacco in it, and it claims that you can enjoy the taste without the harmful effects. However, this isn't true. كمان في منتجات هي شيشة بيكون مكتوب عليها إنه ما فيها تبغ، وبيقولوا إنه هيك أنت بتستمتع بطعم الشيشة بدون الضرر اللي بيجي معها، ولكن هذا الكلام غير صحيح أبداً. This tobacco-less shisha will still contain the toxic chemicals that can increase the risk of smoking-related cancer, heart disease, and lung disease. هذا النوع من الشيشة اللي ما فيه تبغ لسه بيكون بيضل فيه يعني إنه المواد الكيماوية السامة اللي مرتبطة بالسرطان وأمراض القلب وأمراض الرئتين. So how would you stop smoking? There are many different ways that you can use to stop smoking. نيجي لموضوع التوقف عن التدخين، في عدة طرق ممكن يستخدمها الشخص أو يلجأ إليها الشخص لحتى تساعده بالتوقف عن التدخين. So we have nicotine replacement therapy, which is basically nicotine patches or gum, as you can see in the first picture, and this can increase the chances of you successfully quitting. أولاً في شيء اسمه العلاج بالتعويض عن النيكوتين، وهو بيستخدم لصقات بتنحط مثلاً على الإيد مثل الصورة اللي شايفينها، أو بعض أنواع العلكة، وهي بتزيد نسب النجاح بالإقلاع عن التدخين. This will provide a low level of nicotine without the harmful tobacco, and it can reduce the withdrawal effects that you get when you stop smoking. استخدام هي الطرق بيساعد على إنه يعطي الجسم كمية قليلة من النيكوتين بدون الضرر اللي بسببه التبغ، وكمان بتساعد الشخص إنه ما يعاني من الشعور اللي بيصيبه لما يوقف التدخين، لأنه عم تعطيه النيكوتين اللي بيحتاجه الجسم أو الجسم عم يطلبه عفوا. You also have tablets available on prescription to help you stop smoking, and their names are listed just there. كمان في حبوب ممكن تنوصف بوصفة طبية لتساعد بالإقلاع عن التدخين، اسمها موجود على الشاشة. And another way to stop smoking is using e-cigarettes, and there has been research to show that these have been successful to quit smoking. طريقة أخرى ممكن يستخدمها الشخص للإقلاع عن التدخين هي استخدام السجاير الإلكترونية أو الإي-سيجاريتس، وفي أبحاث أثبتت إنه هي السجاير الإلكترونية بتساعد على التوقف عن التدخين. So vaping is a popular e-cigarette that's used today. It contains the nicotine, but it does not contain tobacco, so reduces the tobacco harm. هاي الطريقة من التدخين اللي كمان بيقولوا لها vaping موجودة ومتوفرة حالياً، وهي فيها النيكوتين بس ما فيها تبغ، فهي بتكون الأضرار اللي فيها أقل. Vaping is a good way to help you quit smoking, but you need to realize that eventually you would have to stop vaping too, because it does have its disadvantages and health risks. تدخين السجائر الإلكترونية هو طريقة جيدة إذا كان هو مجرد وسيلة للإقلاع عن التدخين، يعني مرحلة بين التدخين والتوقف الكامل عن التدخين. فلازم الشخص اللي بيدخن السجائر الإلكترونية يعرف حاله إنه يوماً ما حيوقفها بشكل كامل. Can go on the next page. Yes. So there are also professional helplines available to help you quit. So we have the Smoke-Free National Helpline, which has trained advisors to help you quit. كمان في مساعدة متوفرة عن طريق منظمات مختصة بالموضوع بتساعدك على التوقف عن التدخين. في رقم هاتف مخصص للإقلاع عن التدخين. So their number is listed there if you can call them, and there's also their website listed on the slide where you can get more information. الرقم موجود على الشاشة، هذا اللي تحته خط، وكمان في الموقع تبعهم اللي بالسطر اللي تحته بتقدر تدخل عليه وتاخد معلومات أكثر عن الخدمات اللي بيوفروها. And finally, we need to realize that smoking takes time, and it's a whole process, not a single event. لازم بس اللي بده يبطل التدخين يعرف إنه موضوع ما سهل، بياخد وقت،
وهو يعني هو process بياخد مراحل يعني، مو فجأةً واحد بيوقفه، لأ بده يمر بعدة مراحل ليتوقف بشكل نهائي عن التدخين. Relapse is quite common when you're trying to quit smoking, and it can take up to 7 attempts to quit smoking. So you have to make sure you stay positive and don't give up. كتير شائع إنه الأشخاص اللي بيبطلوا التدخين بيصير عندهم انتكاسة وبيرجعوا بيدخنوا، وهذا ما لازم يخلّي الشخص يفقد الأمل، ولازم يضل يحاول. المُعدّل هو كل شخص بطّل التدخين بشكل نهائي مَر ب7 محاولات كمُعدّل للتوقُّف عن التدخين، فلذلك لازم يضل الشخص إيجابي ويحاول مرّة و2 وأكتر. So now we're going to be talking about diet and the link to dental health. نعم، نتحدث هلأ عن النظام الغذائي وتأثيره على صحة الفم. So we all love sugar and we all love sweets. So these are some Syrian sweets, and it's just, this slide is just to show you how much sugar we eat without realizing. ما في حدا ما بيحب السكر وما بيحب الحلويات. في هاي الصور اللي على الشاشة شوية بس معلومات عن بعض أنواع الحلويات السورية وقديش كل قطعة منهم بالمعدل بتحتوي سكر. So if we look at 1 to 2 pieces of baklava can have up to 3.5 teaspoons of sugar. قطعة البقلاوة الوحدة أو قطعتين حسب الحجم بيكون فيها حوالي 3 معالق ونص سكر. If we look at a piece of a knafa, that can have up to 19 grams of sugar, and that's up to 4 teaspoons of sugar. بينما قطعة كنافة فيها حوالي 19 جرام سكر، أي ما يعادل 4 معالق صغيرة من السكر. And 1 piece of basbousa can have up to 25 grams of sugar, which is 5 to 6 teaspoons of sugar, which is quite a lot. بينما البسبوسة أو الهريسة بتتضمن 25 جرام بالقطعة الواحدة من السكر، أو ما يعادل 5 ل6 ملاعق صغيرة من السكر، وهي كمية كبيرة جدًا. So we might have sugar in our diet without realizing, and eating 1 to 2 pieces, that makes a difference because we're having quite a lot of sugar without realizing. فممكن يكون نحن عم ناخد سكر بغذائنا اليومي بدون ما ننتبه، وقطعة واحدة أو قطعتين بفكر الواحد إنه ما فيهم كتير، هن فيهم كتير سكر فعلًا. So this is the recommended amount of sugar that a person should have. هي الكميات الموصى بها يعني، أو اللي بينصحوا فيها الأطباء كميات سكر يوميًا. So for an adult, that's 30 grams of sugar. So if a person has 2 pieces of knafa, that's more than the recommended amount of sugar for an adult. للشخص البالغ حوالي 30 غرام، فمثلًا إذا الشخص البالغ أكل قطعتين كنافة باليوم خلاص هذا بيكون استكمل أكتر حتى من كمية السكر المسموح فيها باليوم إله. For a child aged 7 to 10, that's around 24 grams. And for a child, for children between the age of 4 to 6, 19 grams of sugar. بالنسبة للأطفال بين عمر 7 و10 سنين الكمية هي 24 غرام أو 6 ملاعق، بينما الأطفال تحت بين 4 سنين و6 سنين 19 جرام سكر مسموح لهم اليوم أو 5 ملاعق صغيرة طبعًا بنحكي. So now we're just going to be talking about why sugar is bad for you. رح نتحدث هلأ ليش السكر غير مفيد أو سيء تناول السكر. So bacteria in the mouth feeds on sugar. فأول شيء البكتيريا بالفم بتعيش على السكر، غذائها هو السكر. And when they feed on the sugars, they release acids that attack your teeth. فلما هي البكتيريا بتاكل السكر بيصدر عنها بتنتج حموض، هي الحموض هي بتؤدي لتآكل الأسنان. So the more sugar you eat, the more you're going to have acid attacks, the more likely you're going to have decay.
فكل ما بتاكل سكر أكتر، كل ما ازدادت يعني كمية السكر اللي بتاكلها، كل ما بيزيد الحموض اللي بتنتجها البكتيريا، وبيؤدي إلى وجود نخور أكتر بأسنانك. And now Tanya's just going to discuss a bit about the graph. So we have this graph that is literally displays what Kinda just said. Constantly exposing our mouth with sugar wouldn't give our mouth enough time to recover. الصورة اللي قدامنا أو الرسم البياني اللي قدامنا بيشرح ليش كيف بيتضرر الفم من التعرض المستمر للسكر، لأنه ما بيعطيه وقت إنه يستعيد صحته أو يستعيد توازنه. So every time we have sugar, our mouth becomes acidic and we're constantly in the danger zone. ففي خطوة تحته هو منطقة الخطر. كل ما بنتناول السكر بينتج عنا الحموض اللي حكينا عنها، بيكون الفم دخل على منطقة الخطر اللي هي تحت الخط. And therefore, if we decrease the frequency of sugar, we can decrease the risk of decay because we're giving our mouth time to recover. لذلك من المهم إنه نقلل عدد المرات، مو بس الكمية، عدد المرات اللي عم نتناول فيها السكر، مشان خلال اليوم تكون الفترات الزمنية اللي فيها سكر بالفم والحموض الناتجة عن السكر تكون قليلة. So through this presentation, we're not trying to get you to cut sugar completely from your diet because that will be unrealistic, but we just want to try to make you more aware of what you put in your mouth. مو الهدف من جلسة اليوم إنه الناس تقتنع إنه تبطل تاكل أي شيء حلو وسكر، لأنه هذا الشيء مو معقول، ولكن المهم إنه الإنسان يكون واعي بشو نوعية الأكل اللي عم يتناوله. There are many things you can do to help yourself. Like, for example, you can start by reducing the sugar in your tea, and you can do this bit by bit. So from 2 teaspoons, you can go down to 1, or from 1, you can go down to a half. في كتير شغلات ممكن الشخص يساويها لحتى يخفض استهلاك السكر. أولاً ممكن بالشاي اللي عم يتناوله أو القهوة بيخفض كمية السكر، مثلاً إذا بياخد معلقتين نزلها معلقة بالتدريج يعني، وبعدين المعلقة بيعملها نص معلقة. As well as this, you can reduce the frequency of sugar in your diet. So instead of having it with your meal, instead of having it as a snack, you should have it with your meal. It's recommended that you have a maximum of 4 sugar exposures during your day. الموضوع الثاني إنه نخفف عدد المرات يلي بنتناول فيها السكر. فمثلاً بدل ما تخلي السكر هو مثل سناك أو شغلة بتاكلها بين الوجبات، لا خليها مع الوجبة مشان يكون هي مرة واحدة بس الفم تعرض فيها للسكريات. And you can substitute any sugary snacks with healthy snacks like cheese sticks, plain yogurt, carrots, apples, or nuts like almond or cashew nuts. وكمان ممكن نبدأ نستبدل الشغلات السكريات اللي بناكلها أو السناك اللي فيه سكر بأشياء مثل قطع من الجبنة أو اللبن، عفوا اليوغورت يعني اللي بلا سكر، قطع من الجزر، السيلري اللي هو مثل الأوراق الخضراء يعني، التفاح، أو كمان ممكن المكسرات مثل اللوز والكاجو. So if you want to take one thing from this diet section is that you should try and reduce your sugar, but also if you want to have a snack, have it with a meal. فإذا في شيء واحد معلومة واحدة بدك إياها تاخذها وتستفيد منها من جلسة اليوم، إنه مو بس تخفض كمية السكر، كمان إذا بدك تاكل بدك تخفض عدد مرات تعرضك للسكر، فتناول السكريات إذا بتاخذهم بتكون مع وجبة الأكل. And thank you for listening. Any questions? شكرا لكم، ونفتح المجال هلأ للأسئلة. إذا حدا عنده أي سؤال ممكن يكتبه بالشات هون أو على الفيسبوك كمان نتابع التعليقات إذا في حدا عنده أي أسئلة. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. سهاد أنواتي معكم. أهلا وسهلا.
بالنسبة لها أحيانا في تقرحات جوات الفم، مثلا بالنسبة لي أنا ما بدخن ولا يعني، إنما ممكن لأني معي سكر، هل هو يعني نتيجة إصابتي بالسكر؟ وكيف يعني كيف العلاج؟ أوكي، شكرا. راح ترجم لهم السؤال. So the question is, she's seeing ulcers in her mouth. She doesn't smoke, but she thinks that this might be related to diabetes because she is diabetic. So could that be the reason? And what's the suggested treatment for that? So diabetes could, that could be a reason. But about the treatment, so if she goes to the dentist, they will give her sometimes like a cream or something, or a gel to put it on the ulcers. Anything you want to add, Tanya? Yeah, so I think you just have to check how long you've had the ulcers as well, just to make sure you eliminate any other reason it could be for. And definitely, like, if you visit your dentist or your doctor, they can give you a cream like Kinder said. طيب أختي، عم يقولوا إنه ممكن يكون السبب هو السكري، ولكن الأفضل إن تتواصلي مع طبيب الأسنان. هو ممكن يعطيكي أول شيء كريم أو جل بيعالج هي التقرحات. كمان قالوا إنه بدك تتابعيها، تشوفي المدة قديش صار لها مثلا طالعة وما شفيت، ما راحت. هي شغلة مهمة تتابعيها وتشوفي الجي بي أو طبيب الأسنان بخصوص هذا الموضوع. بس أنا شفت طبيب الأسنان وعطوني كريم مثل ما قال جيل يعني، بس ما مشي الحال، وصار له أكثر من سنة ونص، يعني هي تقريبا سنة وشوي. Okay, she's saying that she has actually been using a gel treatment suggested by her dentist, but it's been going on for over a year now with no improvement. I think you also have to notice what can trigger it. So sometimes there's certain food or certain stuff you do that can trigger the ulcers. So just if she notices what type of things trigger it, and then make a note of it and just try and avoid the certain stuff. Sometimes as well, if you have, for example, fillings done or anything sharp around that area, that can cause the ulcer. That's why maybe it's not getting any better, because the thing that's causing it is there. طيب أختي، هن عم يقولوا إنه يعني هو طبعا نحن هلا ما حنقدر نشخص ولا يعطوكي دواء بهيك جلسة، بس إنه ممكن يكون تتابعي أنت تشوفي أشياء اللي عم تهيجها تخرشها لهي اللي عم تسبب لها ليش عم تحصل، مثلا أنواع أكل معينة، أو حتى إذا في عم تاخدي علاج في حشوات معينة عم تنحط، هي ممكن تسببها وتؤدي لحدوثها. طيب شكرا. Thanks. شكرا. سلام. في حدا تاني عنده أي أسئلة سواء على زوم أو على فيسبوك؟ Meanwhile, can I ask you a question? Yeah, of course. What is it with the 2-minute rule? Does it have to be two minutes brushing? Oh, the brushing. Yes. I mean, I think 2 minutes is up. Like, people have done it, and they a lot of experiments have been done, and the rough time was 2 minutes. But obviously, if you can brush every surface of the teeth for less than 2 minutes, then that's fine. Okay. أنا بس سألتهم سؤال، إنه تفريش الأسنان بيقولوا إنه لازم الواحد يقضي دقيقتين على تفريش الأسنان، فقالت إنه مو ضروري، هذا وقت تقريبي يعني، المهم إنه الواحد يغطي كافة السطوح بالفم مثل ما شرحنا بالجلسة الماضية بطريقة التفريش اللي نصحوا فيها. And you know
was it, I think Suhad who asked a question. If it's still there, you can go back to your dentist, I would say, if you're worried about it, and they might do like further tests, or like they take sometimes, you know, it depends on the case, but they could take like a sample, check it if they are concerned about it. الست اللي سألت قبل شوي سهاد، تنصحك كمان تضلي تراجعي طبيب الأسنان، وممكن هو يعني يتابعها بحيث إنه مثلا يشوفوا ياخذوا منها عينة أو شيء يفحصوها إذا كان هو شايف إنه ممكن يكون فيها شيء بيشغل البال. We have a question in the chat. Would you say that someone who smokes 5 cigarettes a day is a smoker? If you're smoking in general, even if it's one, you're classified as a smoker. Obviously, it's better than people who are smoking more. But at the end of the day, our aim is to reduce completely stop smoking. أخي الجواب هو إنه من ناحية التصنيف اللي بدخن حتى سيجارة واحدة اسمه مدخن، ولكن طبعا اللي بدخن 5 مو مثل اللي بدخن أكثر يعني. الهدف هو إنه الشخص في النهاية يقلع عن التدخين بشكل كامل لأنه كله مضر. Okay. Can you comment on the electrical brushes for children and adults? Are they better than normal brushes? So sorry, go on, Tanya. No, carry on. No, it's okay. And so, like, studies have shown that electric toothbrushes are more effective, but the difference is not huge. So if you think that you are doing, like, your brushing is good with a manual toothbrush, with a non-electric toothbrush, it's fine. But electric toothbrush is sometimes easier when you're brushing. بالنسبة للسؤال، كان السؤال عن فراشي الأسنان الكهربائية، هل هي أفضل من اليدوية العادية؟ فالجواب هو إنه في دراسات قالت إنه هي أحسن الفرشاة الكهربائية، ولكن ما كان فيها الفرق الضخم يعني بالنتائج. فإذا كان الشخص هو يعني شايف حاله إنه عم يعمل تفريش الأسنان بالطريقة الصح باليدوية، ما في داعي للكهربائية. هي الكهربائية بس ممكن تكون أسهل بعمل تفريش الأسنان. And I think you said she asked for kids, and obviously for kids they might struggle doing like using the non-electronic toothbrush. That's why it might be better for them. كمان كان بالسؤال إنه هل هن أفضل للأطفال؟ فممكن يكونوا أفضل من ناحية إنه هن أسهل للاستعمال، يعني الطفل بجوز إذا كان أول مرة أو جديد عم يساوي تفريش أسنانه بيلاقي الكهربائية أسهل لأنه هي بتقوم بمعظم العمل. Okay, I think we'll wrap it up here. Thank you very much, Tanya and Kinda, for a very informative session. شكرا لكم جميعا على حضوركم، ونتمنى تضلوا معنا مثل ما قلنا كل يوم أربعاء الساعة 7. الجلسة القادمة عن دراسة الطب في الجامعة، رح يقدمها لنا شاب سوري كتير مرتب ومحترم، طالب طب في جامعة في بريطانيا، يحكي لنا عن تجربته. ونراكم على خير. Thank you again, Tanya and Mira. Much. شكرا لك. مع السلامة.